ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. گوللاند تىلى گىرامماتىكىسى دەرسىمىزگە خوش كەلدىڭلار. بىز بۈگۈن گوللاند تىلىدىكى سەككىز خىل زامان شەكىللىرىدىن بىرسى بولغان كەلگۈسى ئۆتكەن زامان شەكلى، يەنى onvoltooide verleden toekomende tijd. بۇنىڭ لاتىنچە ئاتىلىشى futurum praeterito دەپ ئاتىلىدۇ. مۇشۇ سەككىز خىل زامان شەكلىدىن يەنە تەسرەك بىر زامان شەكلىدىن بىرسى. بۇ خىل زامان شەكلى ھەم گوللاند تىلىدا، ئېغىز تىلىدا بەك كۆپ ئىشلىتىلىپ كەتمەيدىغان بىر خىل زامان شەكلى ھەم سەۋىيە جەھەتتە B1، B2 سەۋىيەگە توغرا كېلىدۇ. شۇڭا بۇنى سەل كېيىنرەك سۆزلىدۇق. بۇ خىل زامان شەكلىنىڭكى ئاساسلىق فورمۇلاسى، يەنى سىلەر رەسىمدە كۆرگەندەك، كەلگۈسى ئۆتكەن زامان. يەنى كەلگۈسى زامان شەكلىدە ئەڭ مۇھىم بولغان پېئىل زۆلەنتى. ئاشۇ زۆلەننىڭ پۈتۈن ئۆتكەن زامان شەكلىنى ئىشلىتىمىز بۇ خىل شەكىلدە، شۇڭا زاۋ. ئاندىن بۇ زۆلەن دېگەن پېئىلنى ئىشلەتكەن ۋاقىتتا ھەر ۋاقىت پېئىلنىڭكى ئىنفىنىتىپ، يەنى كۆپلۈك شەكلىنى ئىشلىتەتتۇق. شۇڭا زاۋ قوشۇلغان ئىنفىنىتىپ ياكى كۆپلۈكى زاۋدىن قوشۇلغان ئىنفىنىتىپ. مەسىلەن، روپېن دېگەن پېئىلنىڭكى كەلگۈسى ئۆتكەن زامان شەكلى، يەنى زاۋ روپېن ياكى زاۋدىن روپېن دېگەندەك. يەنى فورمۇلاسى مۇشۇ. مۇشۇ جەدۋەلنى ئۆزۈڭلار كۆرۈپ چىقساڭلار بولىدۇ. ئەمدى بىز ئاساسلىق ئىشلىتىش ئۇسۇللىرى بىلەن تونۇشۇپ چىقىمىز. ئەمدى بۇ كەلگۈسى ئۆتكەن زامان شەكلى. بىرىنچى خىل ئىشلىتىش ئۇسۇلى، گوللاند تىلىدا بىر خىل جۈملە شەكلى بار، يەنى als dan. يەنى بۇ بىزنىڭ تىلىمىزدىكى، يەنى ئەگەر مۇنداق مۇنداق بولغان بولسا، مۇنداق مۇنداق بولاتتى ياكى مۇنداق مۇنداق بولغان بولمىسا، مۇنداق مۇنداق بولغان بولاتتى دەپ مۇشۇنداق بىر خىل جۈملە شەكلى. يەنى مۇشۇنداق جۈملە شەكلىدە كۆپىنچە ھاللاردا مۇشۇنداق كەلگۈسى ئۆتكەن زامان شەكلىنى ئىشلىتىمىز. مەسىلەن، als hij niet zo verlegen was, zou hij meer vrienden hebben. يەنى ئەگەردە ئۇنچە تارتىنچاق بولمىغان بولسا، جىققىدە دوستلىرى بولغان بولاتتى دەپ. يەنى بۇ يەردە بۇ كەلگۈسى زامان شەكىللىرىدە بىز دائىم شۇ ئەمەلىيەتتە بولمىغان، لېكىن بولۇشنى ئارزۇ قىلغان بىر ئىش ھەرىكەتلەرگە ئىشلىتىدۇ. ھازىر مۇشۇ يەردىمۇ، مەسىلەن، بۇ ئادەمدە تارتىنچاقلىقتىن ئىبارەت بىر خاراكتېر بار. لېكىن بۇ خاراكتېر بولمىغان بولسا، مۇنداق بولاتتى دەپچۇ. بۇ ھەم بىراز بىزنىڭكى ھېلىقى ئارزۇلىرىمىز، پىلانىمىز، خىيالىمىزدىكى بىر ئىشلارنى ئىپادىلىگەن ۋاقىتتا ئىشلىتىمىز. شۇڭا بىرىنچى خىل جۈملە شەكلى، يەنى als dan. يەنى ئەگەر مۇنداق مۇنداق بولغان بولسا، مۇنداق بولاتتى دېگەن. مەسىلەن، يەنە بىر مىسال. Als ik opnieuw zou moeten kiezen, dan zou ik hetzelfde kiezen. يەنى، ئەگەردە باشقىدىن تاللىغان بولسام، يەنە ئوخشاشنى تاللايتتىم دەپ. مۇشۇ يەردىكى ھازىر zou moeten kiezen، مۇشۇلارنىڭ ھەممىسى كەلگۈسى ئۆتكەن زامان شەكىللىرى. ئەنە ئىككىنچى خىل ئىشلىتىش ئەھۋال، بۇ كەلگۈسى ئۆتكەن زامان شەكلى. بىز بىر ئىشنى پىلان قىلدۇق ياكى بىزنىڭ بىرەر ئىشتا مۇنداق بىر ئۆلچىمىمىز بار، تەلىپىمىز بار، لېكىن ئۇ پىلان، تەلەپ، ئۆلچەم بويىچە بولماي قاپ قالدى. بۇنداق ئەھۋال، يەنى بۇنداق ئىش ھەرىكەتلەرنى تەسۋىرلىگەن ۋاقتىدا مۇشۇنداق كەلگۈسى ئۆتكەن زامان شەكلىنى ئىشلىتىمىز. مەسىلەن، Zij zou de trein nemen, maar kwam met de auto. يەنى ئۇ پويىز بىلەن كەلمەكچى، لېكىن ماشىنا بىلەن كەپتۇ. يەنى ئەسلى پىلان پويىز بىلەن كېلىمەن دەپ پىلان قىلغان، لېكىن ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن بولمىدى، شۇ ماشىنا بىلەن كەلدى. يەنى zij zou de trein nemen، يەنى پويىز بىلەن كەلمەكچىدى. ئىككىنچى خىل مىسال، Opa zou vandaag bellen, maar heeft dit niet gedaan. يەنى بوۋام بۈگۈن تېلېفون قىلماقچىدى، لېكىن قىلمىدى. يەنى تېلېفون قىلىمىز دەپ دېيىشكەن، پىلان قىلغان، لېكىن قىلمىدى. يەنى opa zou vandaag bellen. يەنى ئىشتە بىر ئىشنى پىلان قىلدۇق، بىر ئىشنى تەلەپ قىلدۇق، لېكىن پىلانىمىز تەلىپىمىز بويىچە بولمىدى. ئۈچىنچى مىسال، hij zou op tijd komen. يەنى ئۇ دەل ۋاقتىدا كەلمەكچىدى. يەنى دەل ۋاقتىدا كېلىمەن دېگەن، كەلمەكچىدى، لېكىن كېلەلمىدى. Ze zouden erover ophouden. يەنى ئۇلار بۇ ئىش توغرىسىدا ئەمدى توختىماقچىدى. يەنى بۇ ئىش توغرىسىدا ئەمدى دېمەيمىز دېگەن، ئەمدى پاراڭلاشمايمىز دېگەن، توختىمىز دېگەن، لېكىن توختىمىدى. يەنى مۇشۇنداق، ئەسلى ئۇ مۇنداق قىلماقچىدى، ئانداق قىلماقچىدى، مەن ئەسلى ئۇنداق قىلماقچىدىم، مۇنداق قىلماقچىدىم دەپ، بىز ئەسلى قىلىشنى پىلان قىلغان، لېكىن قىلالمىغان مۇشۇنداق بىر ئىش ھەرىكەتلەرنى تەسۋىرلىگەن ۋاقتىمىزدا مۇشتا كەلگۈسى ئۆتكەن زامان شەكلىنى ئىشلىتىمىز. ئاندىن ئەڭ ئاخىرقى بىر ئەھۋال، يەنى بۇ خىل زامان شەكلىنى ئىشلەتكەندە، ئۈچىنچى بىر خىل ئەھۋالدا بىزنىڭ ئۇنداق پىلانىمىز بىلەن، ئۇنداق ھېچبىر ئىش بىلەن ئالاقىسى يوق. بۇ خىل زامان شەكلىنى ئىشلەتكەن ۋاقىتتا بىرەر ئىش ھەرىكەتنى ئىنتايىن ئەدەپلەرچە، تەكەللۇپ مەنىسى ئىپادىلىگەن بولىمىز. بىز بۇ خىل ئىشلىتىش ئۇسۇلىنى كەلگۈسى مۇشۇ ئۆتكەن زامان زۈلۈن پېئىلنىڭكى، زۈلۈن پېئىلنى سۆزلىگەندە ھەم سۆزلىگەن. يەنى مەسىلەن، مۇنداق مىساللاردا، Ik zou graag de menukaart willen zien. يەنى بۇ يەردە ھەرگىزمۇ مېنىڭ ئەسلى تاماق تىزىملىكىنى كۆرگۈم بارتى دېگەن مەنىسى چىقمايدۇ، بەلكى مېنىڭ تاماق تىزىملىكىنى كۆرگۈم بار دەپ، يەنى تاماق تىزىملىكىنى كۆرۈشتىن ئىبارەت بىر تەلەپنى ئىنتايىن تەكەللۇپ مەنىسى ئىپادىلىگەن بولىمىز بۇ خىل شەكىلدە ئىپادىلىگەن ۋاقتىدا. ئىككىنچى بىر مىسال، Zou ik een vraag mogen stellen؟ يەنى بىرەر سوئال سورىسام بولامدۇ دەپ، يەنى بۇ يەردە مېنىڭ بىرەر سوئال سورىغۇم بار دېگەننى بىلدۈرمەيدۇ، بەلكى سوئال سوراشتىن ئىبارەت مۇشۇ تەلىپىمىزنى ئىنتايىن تەكەللۇپ مەنىسىدە ئىپادىلىگەن بولىمىز. ئەڭ ئاخىرقى مىسال، Wij zouden graag Ürümqi bezoeken، يەنى بىز ئۈرۈمچىنى زىيارەت قىلىشنى خالايمىز دەپ. يەنى بۇ يەردىمۇ ئۆزىمىزنىڭ ئارزۇيىمىزنى ئىنتايىن بىر گۈزەل تەكەللۇپ شەكلىدە ئىپادىلىگەن بولىمىز. يەنى قىسقىسى، بۇ كەلگۈسى ئۆتكەن زامان شەكلىنىڭكى مۇشۇنداق ئۈچ خىل ئىپادىلەش ئۇسۇللىرى بار. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە. ئىنشاللا كېيىنكى قېتىملىق دەرسىمىزدە كۆرۈشەيلى. ئامان بولغايسىلەر.